دوستو صبح جا 8 ٿا ٿين. هي منسا ته اٿي وئي آ. هي اڃا ستا پيا آهن ٻئي. اڙي هي ڇا پئي ڪري ابا؟ هي ته ڌڪ لڳندن. اوئي هو اٿيو ڏس. اڇا ڳالهه ٻڌ، ناشتو ڪيو اٿئي؟ ناشتو ڪيو اٿئي؟ هلو ٺيڪ آ، گڊ مارننگ چئو. اڙي شرمائي ڇو ٿي؟ گڊ مارننگ چئو. ساحل ڪٿي آ؟ ستو پيو آ. ايمان هو به ستو پيو آ. هلو اوڪي الله حافظ ڪر، مان وڃان ٿو. ها الله حافظ، الله حافظ. توکي هيٺ نه وٺي ويندو آ؟ وٺي ويندو آ. هل روئين ڇو ٿي ڀلا؟ آفيس ٿو وڃان ته تون ڇا ڪرين؟ تون مونکي ياد ڪر، واٽس ايپ تي ڪال ڪجان. واٽس ايپ تي ڪال ڪجان نه مان. بيلنس اٿئي؟ وائي فائي جو آ. دوستو جيستائين مان هن کي شيء نه وٺي ڏيان تيستائين هيء ڇڏيندي نه. هل هاڻ ٻڌاء ڇا کپي؟ اوريو اوريو او ۽ هي ٺيڪ آ چاڪليٽ هلي وٺ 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 مان کڻان ٿو وٺ. اري ڪري پيا يار ڪري پيا الائي ڪنهن جا الائي ڪنهن جا سڀ دڪاندار يار هي ڪري پيا. ڀائي هي ڪتي هئي؟ هي گهڻا ٿيا؟ هن جا گهڻا ٿيا؟ 20 روپيا. هي وٺ ڀا. هاڻي هاڻي لو يو ڪر، لو يو. اڄ پيئڻ جو پاڻي گهر ۾ نه آيو آهي. اڄ اسان هتان کليو وٺنداسين. کليو مطلب ڪين ئي آهي هي وارو. دوستو هي منسا ڏسو بائيڪ ٿي هلائي اور ڪيتري اسپيڊ ۾ ٿي هلائي؟ 4 اسپيڊ ۾. اري واهه اري واهه منسا ته گاڏي به هلائي ٿي وڃي. ڇا انهيء کي ڇڏ، مان وڃان ٿو گهر. هلندينء؟ ها مان وڃان ٿو، مان وڃان ٿو. دوستو اسان شوروم تي اچي ويا آهيون. چانڊيو ويٺل هوندو، ڏسون چانڊيو ڇا ٿو ڪري. اچو. چانڊيا ڪهڙا حال اٿئي؟ ناشتو واشتو ڪيو اٿئي نه؟ ها. دوستو اسان جي سامهون جانورن جي پڙي لڳي آ ۽ ڏسون ٿا ته جانورن جا ريٽ ڇا آهن اسان وٺي سگهون ٿا يا نٿا وٺي سگهون. हाँ वीडियो बना रहा हूँ। आप क्या लेने आई हो? गाँव में देखने आई हूँ। देखने आई हो? डर नहीं लग रहा? क्या नाम है आपका? हाँ? ईशान। ईशान, अरे वाह ईशान, डर नहीं लगता टक्कर मारे तो? بس توهان وٺڻ آيا آهيو؟ وٺڻ آيا آهيو؟ توهان به وٺڻ آيا آهيو؟ مهانگا آهن سستا آهن؟ مهانگا آهن، آهن ڀلا ڀليل ڀليل آهن ها نه؟ پوء ڇا وٺندؤ؟ ٻڪري وٺندؤ ٻڪر وٺندؤ؟ اسان هي پسند جو. هي پسند آ؟ نه نه هن برابر وارو. هن برابر وارو گهڻي جو آ اهو؟ اهو لک نوي ٻڌايو هئائين. هڪ لک نوي. پوء ڇا توهان گهڻا ٿا چئو؟ اسان لک ويهن تائين ٻڌايو هاڻي نٿا ڏين اڃا تائين. لک ويهن تي ڪاڏانهن ڏيندا ڀا لک نوي. جڏهن توکي ڪهڙو ٿو وڻي؟ سڀ سٺا آهن. ڳالهه ٻڌ، هي ڏسين، هي ڀلو ٿو مون کي به اهو ڀلو ٿو لڳي. چئين ٽيهين هزارين ۾ ڏيندا؟ ٽيهين هزارين ۾ ملڻ ۾ مشڪل آهي. ڇو؟ اڙي چوڻ ۾ ڇا آهي، پڇين نه. پڇا ڪري ٿا وٺون. ها؟ پڇا ڪري ٿا وٺون. ها پوء پڇين جي 30,000 ۾ ڏين ته وٺون. ڀلا هي ڏيندا 15,000 ۾؟ مشڪل آهي. پندرهين ويهين وارو ڪوئي ڪونهي يا؟ ڪوئي ڪونهي؟ پوء پاڻ ڇا وٺون ٻڪر وٺون؟ جي جي. ٻڪر به ايتري ۾ نه ملندو. بس 20,000 25,000 ۾ سٺو ٻڪر ملي ويندو. ويهه پنجويهه ٻڪر ملندو؟ ها. ته اهو ئي ٿا وٺون. بلڪل. یہ کیا لگایا؟ نکالو پھر لگاؤ پھر۔ یہ کیا چیز ہے؟ فلاور ہے۔ فلاور ہے؟ یہ اس میں لگا ہوا تھا۔ چنڊ نر آ مادي آ؟ هن ۾ نر آ۔ هي نر آ؟ جي جي۔ توکي ڪيئن خبر پئي؟ سڀ ڪجهه نظر پيو اچي۔ نظر پيو اچي چريا. اسان کي ته خبر نٿي پئي توکي ڪيئن خبر پئي. ڪاٽي گا ڊر نھي لگتا. ڪاٽي گا. ڪاٽي گا. نھي ڪاٽتا ٿوڙي. ڪيون ڪاٽي گا؟ ڪيون؟ يي تو جانور ھي. لگا ڪي ديکا ھاٿ. راڄ ڪرال the. Hello Bela. ڪاڏي؟ آئون يار وڃان پيو ڪلفٽن. اڇا دوستو هي منهنجو دوست آ راج هتي گڏ ئي رهندو آ ڀرسان ئي. هو ڇوڪري وارو چڪر هلي ٿو نه؟ هلي ٿو نه ٿو هلي بس هي ٻڌا. بس اهو ٻڌا ها يا نه؟ پاسيرو آ بس. پاسيرو آ هلو ٺيڪ آ هتي ختم ٿا ڪيون. پاسيري تي ختم ٿا ڪيون. بس يار ڇا ڪيون. بچايون نه توکي بچايون. عشق جيڪو آ نه عشق وڏي خراب شي آ. عشق اهو ماڻهو ڪري جنهن کي خبر پوي ته مان اهو ڌڪ سنڀالي سگهان ٿو. باقي جيڪو اڙي ڇورا ڏي ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين ٽن ته ناهي نه. نه نه حقيقت ٿو ٻڌايان. ها پڪ. عشق جي تڪليف هي وڊيو مان رکندومانء. ها باقاعدي تان ڀلي رکو. عشق جي جيڪا تڪليف آهي نه سائين يا ته ماڻهو جو ساهه ڪڍي يا ته يا ته لاهه ڪڍي. دوستو هي اسان جي گاڏي چئن ڏينهن کان بند ٿي اڳو پوء بند ٿي وئي وري ٻي گاڏي سان ٽو به ڪيوسين سي کڻي آياسين تار وار پر نه ٿي پوء هن دوست کي سڏ ڪيوسين ها نام ڪيا هي؟ علي. اري نام هي ايسا هي بس گاڏي ڪيسي نهي اسٽارٽ هو گئي هو گئي نام هي ايسا هي تو گاڏي ڪيسي نهي اسٽارٽ هوگي هو گئي ڀائي اسٽارٽ هو گئي يي ديکين ڀائي يي ديکين هو گئي علي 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 علي. دوستو هي آهي ايمان ۽ ايمان جي بچپن جي هڪڙي اسان وٽ وڊيو آهي نٽ بولٽ بروز تي جڏهن مان هي چينل اسٽارٽ ڪيو ته ٻنهي ڀائرن جون وڊيو اپلوڊ ڪيون ته هڪڙي پراڻي وڊيو آهي 3 سالن جي گهڻا سال ٿيا اٿس؟ 3 سال پراڻي. 3 سال پراڻي جي اها وڊيو وري ڏسون؟ ها ڏسو وري. اچو ته دوستن کي به ڏيکاريون پراڻي وڊيو ايمان جي. جيسي مين تمهين نهلا رها هون ويسي تم بهي مجهي نهلانا پاني کا ايڪ بهي قطره نهي لگنا چاهيي اور نها بهي نهي. ڇا ٿيو مان؟ ابا منهنجي ساهيلي مان سائيڪل ڀڃي پئي آ. سائيڪل ڀڃي ڇڏي آ؟ ڪنهن؟ ها ساحل ۽ ايمان. ساحل ۽ ايمان ڪيئن ڀنگئون؟ اهڙي ساحل ويٺو ۽ ايمان ويٺو ٽٽي پئي ڌڙام. ساحل ويٺو ايمان ويٺو ٽٽي پئي ڇا ڀڄي پيو اٿس؟ هي ڏس اهو ڀڄي پيو اٿس هي هي. اڙي ڏسان. اڙي هي ته ڀڄي پيو آ پوء هاڻي اهو لڳي ويندو ٺهي ويندو؟ ها بابا پنهنجي هٿ ۾ آهي مان کي ٺاهي ڏي. ٺاهرائي ڏيان توکي؟ هل صحيح آ ٺيڪ آ مان کڻي ٿو وڃان پوء مان توکي ٺاهرائي ٿو ڏيان صحيح آ هل هاڻي هيپي ٽاٽا باء باء ڪر اڙي اوئي گڊ شاٽ. دوستو وفا دلدار به ڪراچي شفٽ پيو ٿئي بيگ ويگ کڻي آيو آ هي ڏسوس ته هي بيگ ويگ کڻي آيو آ ابا ڇو ڳوٺ نٿو وڻي يا؟ بابا ڳوٺ وڻي ٿو پر هاڻي ميڊيا جا ماڻهو ته ڪراچي ۾ هجڻ ضروري آ نه. ڪراچي ۾ ها ڪم ڪراچي ۾ ئي ٿو ٿئي. تون پاڻ ڊائريڪٽر آهين. هل هل اسان توکي ٻڌ نه اسان توکي ڪراچي اچڻ تي ڀليڪار چئون ٿا. ۽ تو 10 سال اڳ چيو ته ڪراچي رهو. مان ته توکي چيو. مان ٿورو ليٽ ٿي ويو آهيان. مان توکي چيو تون ڏاڍو بهترين آرٽسٽ آهين ڪراچي ۾ رهندين ته ڪم وڌيڪ ملندئي. ها انشاء الله بلڪل. فائنلي منسا جي سائيڪل ٺهي وئي ڳنڍجي وئي ابا هاڻي هيپي آن خوش آن. ائين نه چيو اٿئي. ڇا چئي؟ Thanks papa. Thanks پاپا اري واھ ايمان ٺهي ويندي هاڻي سائيڪل؟ ها ٺهي ويندي بس نٽ لڳندو هن ۾. نٽ لڳندو بس نه؟ ها. اوڪي بس ابا هاڻي خوش؟ اڙي هي ڇا آهن؟ هي منهنجا رانديڪا آهن. رانديڪا آهن اڇا هي ڪير وٺي آيو؟ هي پپا. پپا ڪٿان وٺي آيو؟ دبئي مان. دبئي مان او اڃا تائين سنڀالي رکيا اٿئي هي ڏسو. دوستو هي ڏسو هي سامان سڄو ساحل جيڪو آ منهنجو پٽ وڏو ان جو آ ۽ ان تي هي پنهنجو هي گيم جو گيم ٺاهيندو آ مطلب يوٽيوب جي وڊيو جيڪا آهي اها ان تي ٺاهيندو آ هي ان جي لائٽ آ هي ان جي لائٽ آ آن ڪٿان ٿيندي آ آن اتان لائٽ آن ٿيندي آ هي جي آن ٿي وئي ۽ ڪمپيوٽر تي هو گيم کيڏندو آ ان lap sorry lap top. Lap top تي هو گيم کيڏندو آ. لائيٽ الاهي ٿي ويندي آهي. هن ۾ ٻه ٽي قسم جا رنگ هوندا آهن. هي ڏسو هي هاڻي ڊل ٿي وئي ۽ هن جو وري هي ڪلر به ٿيندو آهي، يعني هي ڪلر اٿس. هي بلو ڪلر آهي. هي ڪلر هلايان هي وارو. دوستو منسا کي هي ڪلر پسند آ. منسا تون به گيم کيڏندي آهي نه؟ ها. تنهنجي چينل جو نالو ڇا آهي؟ پاڳل گيمر. اڙي پاڳل گيمر، تون پاڳل آ؟ اري ها يار، وار ته تنهنجا پاڳل جهڙا آهن. اڙي هي ڇا ڪندو آ؟ هي اسان دوستو ان جي لاء سسٽم جي لاء ٽيبل ٺهرائي آ. هن ۾ ڪي بورڊ رکندا آهن ۽ هي سڄو سسٽم هتان ڏسو ٿا، لائيٽون وائيٽون. هي ائين ڪونه ٺهندو آهي، سڄو سسٽم آ جنهن ۾ معنيٰ سيٽنگ ٿيندي آهي هڪڙي. سو هينئر هن جو ڀاء جيڪو آهي ساحل، اهو پاڪستان ۾ اچي انهي جڳهه تي پهتو آهي، مطلب ڪجهه نمبرن ۾ آهي. ها اهو پاڪستان آهي، مطلب پاڪستان ۾ ٽاپ جيڪي گيمر آهن انهن ۾ اچي ويو آهي، شامل ٿي ويو آهي ۽ ان جي ڪوشش آهي، محنت آهي ته هو نمبر ون تي اچي پاڪستان ۾. هل دعا ڪر الله پاڪ چئو نه سڄو. پپا کي ڇا چوندي آن؟ پپا کي پئسا ڏي ايڏا. پپا کي ايڏا پئسا ڏي آمين. ايڏا پئسا ڏي آمين. ڏسو ٻارن کي به خبر آهي ته پپا کي پئسا ملندا ته اهي اسان کي ملندا ها نه. ها. هاڻي رات جا 12 ٿا ٿين ۽ اسان کي ننڊ ٿي اچي. منسا کي به ننڊ اچي ٿي. منسا ننڊ اچي ٿي؟ ها. ڇا ڪندي هاڻي؟ هاڻي ساحل ماني اچڻ وقت کايون. نه ماني ساحل کائيندو. رات جو تون ڪنهن سان گڏ سمهندي آن؟ پپا سان. ۽ ايمان مون سان گڏ سمهي ته؟ پوء مان پپا سان ئي وچ ۾ سمهندم. پپا سان وچ ۾ سمهندي آن؟ مما سان سمهه نه. نه مان پپا سان. پپا سان سمهندي آن. دوستو هي پپا سان سمهندي آ ۽ جي رات جو مثال هن کي جاڳ ٿي وڃي، اکيون کلي وڃن ته ڏسندي آ پپا آهي ناهي. پوء جتي به مان ستو پيو هوندم اتي اچي منهنجي مٿان سمهي پوندي ها نه. هلو ٺيڪ آ باء باء ڪر. اوڙي منهنجو پپلو پپلو اوڪي باء.